جی، عید مبارک۔ اڄ خوش ہیں؟ اڄ صحیح صحیح ݙسا، خوش ہیں؟ خیر مبارک۔ تہاکوں من جملہ عید مبارک۔ ٹھیک ہو، فٹ ہو؟ تہاݙی خیر ہووے۔ جعفر خان مزور صاحب، ساݙے پیارے دوست ہیں۔ ٹھیک ہو؟ تہاݙی خیر ہووے، خوش رہو۔ وݙی حیاتی، وݙی حیاتی۔ ٹھیک ہے، اللہ خیر۔ ٹھیک ہے دوستو، الحمدللہ اڄ اساں عید مبارک پڑھ گھدے سے تے دوستیں کوں وی مل گھدے سے، باقی ٻنہیں دوستیں نال ہی ملسوں، چکر چکر لیسوں، او وی تہاکوں ماحول ݙکھیسوں۔ ٹھیک ہے، اے دوست احباب کھڑے ہن۔ ادا اساں کجھ بندے کوں عید کائنی سے ملے۔ تہاکوں ملے سے، مجھے تے بھرا کوں عید مبارک۔ ٹھیک ہے، فٹ ہو؟ پہلے تاں اساں اݙے ملے سے، ولا ملسوں۔ ہوں جلدی تے تیری شارجہ، شارجہ چکر لاوݨے ہیں۔ اللہ خیر کرے۔ غلام یاسین بھائی، بسم اللہ۔ من جملہ عید مبارکباد۔ تہاݙی خیر ہو۔ من جملہ عید الاضحیٰ مبارک۔ ہاں؟ سنگت کھڑی ہے۔ تہاکوں عید الاضحیٰ مبارک۔ اݙے ݙیکھ۔ عید الاضحیٰ مبارک۔ بس کلپ کڈھ کے پتہ لڳے ولا۔ لازم، عید الاضحیٰ مبارکباد۔ اݙے ݙیکھ، اݙے ݙیکھ۔ پتہ لڳے۔ وݙی حیاتی ہووے۔ تہاݙی فل خیر ہووے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ کلپ کڈھ ݙیوݨا تاں ساری سلسلہ۔ کلپ گدا لازم ݙیسوں، لازم۔ اوکے۔ اوکے؟ اوکے۔ ایویں کر۔ گڈ ہو ڳیا۔